کٹنے نال ہے کہ موٹے؟ اللہ تعالیٰ نے فضل و کرم نال چوہدری شاہد اقبال پاشا ہوراں نی طرفوں اج شجرکاری نا تیسرا مرحلہ۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ سب توں پہلے تساں ساریاں دوستاں بھیناں بھراں نا شکریہ جیڑا ساڑے نال تعاون کرنے ہو جی، ویڈیو تکنے ہو تے اور باقی اس ویڈیو کی شیئر کرنے ہو۔ تے جنہاں بھراں دوستاں حالے تک چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کری اوڑو۔ تے باقی جناب اساں کیڑی جگہ موجود ہاں، ڈاکٹر جہانگیر صاحب اور ماموں ظہور صاحب موجود ہے، اور تساں کی انشاءاللہ دسن کہ اساں اج کیڑی جگہ موجود ہاں اور کیڑے حوالے نال موجود ہاں۔ تکی سکنے ہو ساڑے کول ڈاکٹر جہانگیر صاحب موجود ہے اور ماموں ظہور صاحب موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ اللہ نا کرم ہے جی، ٹھیک ٹھاک جی۔ اچھا، تساں اپنی زبانی دسو کہ اج نے پودے کیڑی جگہ لانے ہو پے؟ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ نے فضل و کرم نال چوہدری شاہد اقبال پاشا ہوراں نی طرفوں اج شجرکاری نا تیسرا مرحلہ آیا۔ جی۔ تیسرے مرحلے چ وی اساں بہت سارے پودے آندے نن، جیڑے کہ اساں چھترو موڑا چ شروع کیتے نن، اج جیڑا نا چھترو موڑا چ لانے آں پے۔ ٹھیک۔ دو بڑے پودے، او ماشاءاللہ تساں کی ویڈیو دساں جی۔ تے جیڑے سکھ چین نے پودے، او اے اک سکھ چین نا پودا اساں لائی چکے ہاں۔ جی۔ چھترو موڑا چ لایا۔ اس تو اگے کل او لائی کے سے دوسرے حافظ صاحب ہوراں نے سے۔ جی۔ او اس سائیڈ پر وی انہاں کوئی لائے نے۔ ٹھیک ہے۔ اساں اتھا اے بڑا پودا سکھ چین نا لایا اک۔ اک، جی، ٹینٹ سروس نے بالکل باہر سر جی لایا۔ ٹھیک۔ تے او دو پودے کھڈے ہور بنانے آں پے، دو پودے ہور، او وی لاساں مزید وی ہے۔ او، ٹھیک، جیڑا نا گھر کچھ لانے نا، اگے پچھے جیڑے نا لوکاں کی جیڑے دیساں۔ جی۔ ماشاءاللہ جی، بڑا بہترین کم ہوئی رہیا آ۔ صحیح۔ اج انشاءاللہ اساں نا اے کم کمپلیٹ ہوئی جاسی، اے مشن سارا کمپلیٹ ہوئی جاسی۔ ماشاءاللہ۔ نیکسٹ جیڑا اساں کھجور نے پودے واسطے وی گئے ساں۔ جی۔ لیکن کھجور نے پودے انہاں کول صرف ترے ہے جیڑے کہ جنہاں نی حالت لانے نے قابل نہیں ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے جی، اس مارے بھائی خانہ پوری کرنے تو تساں، ہاں، آخیا کہ او بہتر ہے کہ نہ لاں۔ بہتر ہے کہ نہ لاں۔ ٹھیک۔ کیونکہ پیسہ اے جیڑا نا اساں ضائع نہ کرنا چاہنے، صحیح، 1 روپیہ وی۔ جی۔ ٹھیک ہے۔ اگر نیکسٹ جیڑا نا اساں اس کی آرڈر کری آئے ہاں، جی۔ ہن اسی جسلے وی ساڑی گڈی آئی کھجور اساں گھنی اساں، جی، تے پودا تے تساں گھنی جائے۔ ٹھیک۔ او جسلے وی آیا اساں انشاءاللہ او پودا اک لانا ہے، باقی ساڑا مشن کمپلیٹ ہے۔ صحیح۔ ماشاءاللہ۔ تے باقی ماموں ظہور صاحب، تساں کیا بانا چاہسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اے یار گل اے ہے کہ اج سمجھو کہ آخری مرحلہ ہے۔ جی۔ کیونکہ ساڑی جیڑی ڈیمانڈ ہے پاشا صاحب ہوراں نی تقریباً آخری مرحلہ ہے۔ اگر اس تو بعد کوئی ہور بندہ ساڑے ثواب کے لیے مطلب جے اگر آیا، جی، تے اجے میں ویڈیو چ یہی آخنا چاہنا کہ 15 ہے، ساون ہے، 16 ہے، 18، جی، ہے، پر اجے ساون نے دیہاڑے آئے، اگر ہور بندہ کوئی اپنے والدین نے اپنی جان نا صدقہ اگر کوئی لانا چاہنا، تاں اساں کول اجے 10، 20 بوٹیاں نی گنجائش ہے۔ اگر، ٹھیک، کوئی بندہ ویڈیو تکی، کوئی اتنی جگہ ہے یا کہ اگر کوئی بندہ تساں نی ویڈیو تکی تے اگر، جی، مطلب شامل اس کار خیر چ ہونا چاہنا، جی، تاں او تساں نال وی تے رابطہ کر سکنا، جی، جی، جہانگیر صاحب نال وی رابطہ کر سکنا، ماڑے نال وی کر سکنا۔ جی۔ تاں اے اک بوٹا لاؤ تاں تکو کتنا بڑا ثواب ہونا۔ ثواب ہے، جی۔ اے بڑی مطلب نہ، تساں کہہ دسنے ہو کہ جگہ جیڑی ہے 15، 16 بوٹے نی جگہ موجود ہے۔ بوٹے اساں کسے وی جگہ، میں اپنی گارنٹی نال آخنا ہے کہ، جی، جہانگیر صاحب نال گارنٹی نال، جی، اساں 20 پودے اجے کسے جگہ لائی سکنے آں، اجے 15 دن بہت جگہ باقی ہے۔ شجرکاری مہم ہے۔ جی۔ 20 پودے اساں اے کدوں تک لائی سکنے آں پودے؟ جی۔ کیڑا اس موسم وچ؟ اس مہینے نے جیڑا نا دیہاڑے وی باقی ہے۔ جی۔ اگلے مہینے نے ادھ تک، 15 تک اساں پودے جیڑے نا تقریباً مہینہ اک ساڑے کول آیا، اساں پودے لائی سکنے آں۔ لائی سکنے آں۔ ٹھیک ہے۔ تو باقی جگہ وی موجود ہے؟ جگہ وی موجود ہے۔ جگہ وی تاں مطلب او جتنا بندہ کوئی آکھسی نا، جی، اتنے اک جگہ ہر جگہ لبھی سکنی۔ جی۔ اگر ساڑے کول وافر کم آئی گیا نا، اساں انہاں اگلے روڈے پر وی کسے جگہ، اساں پیسہ کرنا اگلے نا کم ہے۔ جی۔ اساں کسے جگہ مزدور نی مزدوری، جے وہ خرچے کرنا اس نا کم ہے، مگر اساں اساں جیڑی جند جان لاساں نا، اس نا اساں کی اللہ تعالیٰ اجر دیسی۔ باقی جیڑا خرچہ آیا نا، او اگر کوئی کری سکنا، تاں اساں اس نے نال موجود ہوئی تے لوائی اٹھساں پودے، ٹھیک ہے نا؟ اگے ڈڈیال جانا، پودے آننا، دوا تریا کرنا، اساں اپنے ٹائمے چوں ٹائم کڈساں، جی، انشاءاللہ۔ ٹھیک ہے، باقی یہ ہے کہ صدقہ جاریہ آ، اگر کوئی کرسی تے اس نے آباء و اجداد کی وی ثواب ملنا رہسی۔ جی۔ اساں تے یہ گل آنے آں کہ کوئی کرا ہے، اس صدقے کی جیڑا نہ کرا کوئی کہ اچھنے آلیاں نسلاں وی جیڑیاں نا اس نے توں مستفید when, تے انہاں نے آباء و اجداد کی وی ثواب لبنا رہیا۔ او جیڑا کوئی وی کری سکنا، اگر او رابطہ کرنا آ، تے اساں کری دیساں جیڑا۔ اصلی زندگی چ، جی، میں اپنی جو بڑے بڑے لوگ طاقتور بڑے لوگ جانے تکے۔ جی۔ مگر اگر تساں کوئی صدقہ نا کم کری گیو، کوئی اچھا کم کری گیو، تے جے آخرت دی تساں کوئی یاد کرسی تے اس حوالے نال کرسی۔ صحیح۔ ورنہ اس لے کسے کی کون نہ کوئی یاد کرنا۔ او تے ہی گل ہے۔ اگا چنگا کم کری جاسو، تساں نے والدیناں کے قبر وچ وی ثواب۔ جی۔ دنیا پر بھی مطلب شاباش کسے نے بچے چنگا کم کرنے پے۔ جی۔ تے باقی دعاواں یاد رکھے مامے ظہور۔ تے جی جی، باقی ہالے ماموں تساں ساڑا ساتھ دیسو۔ ہاں۔ اے دسو کہ جڑے پودے لگے، اے کیڑے کیڑے لگے؟ اے کیڑا پہلے سکچین دسیا نے نا اے؟ ہاں۔ تے اس نی شاخ تراشی ہوئی گی؟ شاخ تراشی میں کری تے لایا مطلب۔ ٹھیک ہے، شاخ تراشی کری تے لایا نے جی، اے جڑا پودا آ۔ جلدی پکسی جائے۔ اے جوان پودا آ ماشاءاللہ۔ ہاں، اے 3 سالہ پودا ہے۔ 3 سالہ؟ ہاں، 3 سالہ۔ ٹھیک، ٹھیک۔ تے اے 3 سالہ پودا ہے جی، سکچین۔ ہاں۔ تے اس نی شاخ تراشی ماموں ظہور صاحب کری اوڑی۔ جناب ڈاکٹر جہانگیر صاحب، ماموں ظہور صاحب سیٹنگ بنانے پے کہ کیڑی جگہ بوٹا لایا جائے، کیڑی جگہ پانیاں نی مار ہے۔ ادھر کھڈا کھودو۔ ہاں، ہاں۔ پانیاں نال کڈی ہونے۔ ہاں۔ اے کیڑی جگہ سلیکٹ کیتی نے ڈاکٹر صاحب اے آلی؟ اے آ کھڈا کھنن لگے نا۔ اچھا۔ اے کھڈے اس طرح آگے سے خان صاحب ہوراں کی تو پھر کوئی کسا وجہ تو رہی گئی۔ اچھا، اچھا۔ اس جگہ لاسن اے لا۔ ہاں، اے ادھر۔ ہیں؟ اے روڈ ہے۔ روڈ ہے نا۔ اے پرانی روڈ ہوسی نا اتھے نیچے۔ کنکریٹ ہوسی۔ کنکریٹ بل کری تکو اللہ جڑا نا، جے تھوڑی تھوڑی ہے تے کنکریٹ تروڑی اوڑو۔ سمجھے ہو؟ ہاں، ظاہری گل ہے، ٹوٹسی تاں ہی لگسی۔ اتھا بوٹا تے اتھا ہی لگسی، اور تے جگہ ہی کوئی نہیں۔ ادھر ساتھ سے ادھر کرو۔ یہ اٹھاؤ نا، پہلے مٹی اٹھاؤ یہ سارا۔ اے پہلے تاں پودا لگا سی جس نی ماشاءاللہ ماموں ظہور صاحب شاخ تراشی کرنے پے۔ اے کٹنے نال ہے کہ موٹیاں ہی ہوسی، نیچے وی تے اے جیہڑیاں شاخاں ہیاں، اے موٹیاں ہی ہوسی، طاقتور بوٹا ہوسی۔ اللہ تو اپنے نہیں نا۔ ہیں؟ وہ کتنا ڈونگا کرا تو وہ پودے نا گاچی تے کونا جی، اس حساب نال ٹھیک ہے نا؟ پتہ ہے کیا؟ ہاں۔ اے جگہ آ پانیاں نی مار چ، تے میں آنا ساں جیڑا تھوڑا جہا ایاں بھائی جانا جے، تھوڑا جہا اساں اپروں تھوڑا دبی اوڑنا ساں تھلے۔ کہ اے نا پے بارش تے اتھوں گلا کرے، مٹی تے باہر نکلی جائے۔ اے پانی۔ اپنی مرضی نے تساں جے تکی کھلو، جے تساں صحیح سمجھنے ہو تو صحیح ہے۔ بوٹے نوں میعاد تکنا پینا۔ آ بوٹا چاہیے نا، وہ ایک۔ ایک چاہیے نا پودا۔ ایک آدھا پودا آنے پے۔ اے لاسن اس جگہ پر۔ اے اس نی گاچی ہے۔ آرام نال، آرام نال۔ ادھر کھلا کر دو۔ کھڑا کر دو نا۔ او کھڑا کر دو۔ اس نا انداز لگیا نا۔ کھڈا تھوڑا جہا ادھر کرو، نال ادھر مٹی دیوار نہ پئی جائے، کیونکہ وہ کنکریٹ ہے نا۔ ہاں۔ تھوڑا سا ادھر اس طرف کرو، اس طرف، ہماری طرف۔ آدھا کہ پودا لے آنے۔ اے چیک کرو، اس نی شاخ تراشی نال ہی کری اوڑی نے۔ ادھر اساں کی چھری منگنی پینی سی نا، تاں اساں ہتھیار گھنی تے ٹرے آں نا۔ بند کری اوڑو۔ لگسی نہیں تے۔ گڑا کھنی اوڑیا نے جی۔ تے ہن پودا لاسن اس نے۔ اے اٹھاؤ نا، اے کھلا کراؤ نا پہلے، اے وچ کھلا کراؤ دو جنے۔ اے آرام نال، آرام نال، گاچی نہ بھجے۔ ہتھ گاچی کو رکھو نا یار، مطلب گاچی نہ بھجے۔ ہتھ گاچی کو رکھو۔ اٹھاؤ اوپر، اٹھاؤ کنا۔ جوان پودا ہے۔ ہاں، اے ٹھیک ہے، اے تو ٹھیک ہے۔ آرام نال، آرام نال، آرام نال۔ بسم اللہ۔ اچھا، ٹھیک ہے، جو صاحب، یا اور تھوڑا جہا ادھر پھیرو سا۔ تھوڑا جہا ادھر پھیرو۔ ہاں۔ ہاں۔ اے ادھر پھیرو سا، معمولی جہا۔ واپس ہو۔ ہاں، بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، وہ مٹی ڈالو۔ اجے تھوڑا جہا ہور ڈونگا ہونا چاہیے۔ نہ، نہ، بہترین ہے، بہترین ہے۔ ہن اے ہے کہ مٹی بھاویں کسا پاسوں صحیح لبھے نا ہن۔ نہ، کوئی روٹی چھڑن نہ کوئی۔ لکه وروله، دغه سړی وروله، صفایي ورته وکړه، ټوله وروله۔ بڑا پتھر نہ ڈالو، ٹھیک ہے؟ ایک بندہ جڑا نا، یہاں یہ نال چاہنا جو وہ ٹھیک ہے، ٹھیک ہے، مٹی ٹھیک ہے۔ پرلی سائیڈ پہ سٹنا۔ تھلے، تھلے، تھلے۔ ادھر آ۔ بس، بس، بس۔ بچو۔ تھوڑا کری۔ میں ایک کم ہو پرانے بوٹ لائی دے۔ یہ مٹی اس طرح کرے۔ کھولو، کھولو، رکو ایک منٹ۔ اس میں ڈالو نا تھوڑا۔ ماما اپر اتھا ہوئی گئے جی، ہن اس جگہ اپروں شاخ تراشی کرسن۔ بدھا ہوا وی ہے جی، پہلے کپیا کونی۔ کپا۔ پتھر ساتھ رکھو دیوار کے، ادھر، ادھر نیچے، ادھر آؤ۔ ہاں، چلو، چلو جی، امیر صاحب، وہ پانی ڈالو۔ یہاں سے، ہاں، رڑی تے جائے پانی جائے۔ پورا جان دیو اس کی۔ پورا جان دیو۔ ٹھیک۔ اے جناب، امیر صاحب کو پانی پائی گیا جی۔ ہن اگلا پودا لانے آں جی۔ اے ہن کمپلیٹ ہوئی گیا؟ اے کمپلیٹ ہوئی گیا۔ ٹھیک۔ اس نے وچ مٹی بس آ جائے ہور۔ اچھا، اس نے مٹی ہور مٹی ایک ریڑھی پینی ہے تقریباً۔ ٹھیک۔ خالص مٹی کدھروں آنی نا، ریڑھی ایک بس آ، بلکہ تروڑے دو ترے بھری آنساں۔ جی۔ سکوٹرا پر رکھی آنساں تے آنی تے بس آنی۔ ٹھیک۔ باقی یہ پودا لگی گیا جی، یہ ترے پودے لگی گئے اس جگہ پر۔ جناب، ایک کھڈا ہے دا کھنتا نے، یہ لا پودا اس جگہ پر لاساں، اس گڑھے چ۔ چھترو موڑ جناب، لس بازار، چھترو موڑ۔ کچھ پار پودے لائے نے، دو ادھر رار لاساں۔ آ، یہ کھولی لو۔ اگے یاد ہونی چاہیے، یہ کھولی لو۔ یہ کھولو۔ اے تاں جناب راجے ہوراں ٹینٹاں نے باہر بالکل جناب۔ یہ پودے لاسن۔ کچھ لائی رہے، ایک رہنا پیا، باقی لگی گئے۔ البدر ریسٹورنٹ، چوہدری حاجی لیاقت حسین، بنگش مارکیٹ۔ نال جناب شاخ تراشی کر لگے۔ اب اٹھاؤ، دو آدمی آرام سے اٹھاؤ، گاچی نہ ٹوٹے، ٹھیک ہے نا؟ گاچی نہیں ٹوٹے۔ آرام سے کرو۔ وچ لگا دو تم۔ یہ کھڈا صحیح ہے۔ آہ۔ یہ کھڈا بڑا نواب کھڈا ہے۔ تھلا مٹی سٹو، سب کچھ کیا کرسو؟ نا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، یہ تو راجیاں کول ہے، مطلب اس مٹی کے دیکھ بھال کر سکنا۔ ہاں۔ نہیں، میں نا تھوڑا اچا کرو۔ پالٹی ہے نا، اس کا وہی میں ہے نا، یہ۔ ٹھیک ہے یا؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ باؤ جی مٹی، باؤ۔ بیلچہ لاؤ۔ یہ مین چیز ہے کہ انہیں نگرانی ڈالو ہے۔ مٹی۔ ہاں، مٹی ڈالو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مٹی ڈالو۔ بعد تے آپو ہے، آپو جڑا نا سیدھا۔ ہاں۔ ادھر دانا بھی ہے، چار چوریاں دانا بنڈو تو دانا بھی بنڈو۔ اس پانی نے وہ بھی اج لیا نے۔ اے چیک کراؤ نا۔ اچھا جی، یہ شاخ تراشی کری تے اس کے۔ یہ بھی سکھ چین ہے؟ یہ بھی سکھ چین ہے جی، نرسری چ گیا ہوندا ہے، یہ پسند آئی گئے بوٹے دو سکھ چین نے۔ جی۔ تے میں کہیا جی یہ کھڑساں، چلو جس طرح بھی ہے۔ صحیح، صحیح۔ یہ دو بوٹے جڑے نا سکھ چین، یہ بھی نال۔ تے اج کتنے، چار بوٹے لائے نے، پنج؟ اج جیڑا نا تقریباً اٹھ بوٹے آندے، جنہاں چوں چار اتھے لگی گئے۔ جی۔ تے چار جیڑے او گھراں آلے بوٹے، او ٹھیک۔ اللہ دے گھراں چ دیساں۔ گھراں چ جس جس بندے آخیا۔ ٹھیک، ٹھیک۔ او اللہ دے اے جیڑا نا، اک اتھے، دو اتھے ٹینٹ اپر لگسن۔ جی۔ تے اک دو بوٹے میں اپنے گھرا دے۔ ٹھیک۔ مہربانی ڈاکٹر صاحب، ہن کنساں اجازت تساں کولوں۔ مہربانی جی۔ کم ہوئی گیا کمپلیٹ۔ تساں نا جیڑا تشریف لائے ہو۔ کوئی مسئلہ نہیں، ویلکم جناب، جتھے آواز کرسو حاضر ہاں۔ زیادہ شکریہ ادا کرنے آں ظہور صاحب ہوراں نا۔ جی، جی۔ جیڑے ساڑے نال جدوں وی اساں شجرکاری مہم شروع کیتی، جی۔ ساڑے نال ہی جیڑا نا جانے پے نرسریاں چ اگے پچھے سارا جیڑا نا، صحیح۔ بوٹے شوٹے آننے تے نال جانے، اگے سودا شودا قیمت طے کرنی، انہاں نا ہی سسٹم ہے۔ صحیح۔ تے ساڑے نال تکو لگے ہوئے آ، حالانکہ اتنی، بالکل، بزرگی ہونے نے، جی، جی، باوجود بھی، اتنی عمر ہونے نے باوجود بھی تکو تساں کہ کس طرح اے بندے ساڑے نال۔ جی۔ اساں آخنے آں کہ اپنے یونین کونسل چھترو نا ہر ایک بندہ اسا طرح ساڑے نال شامل ہوئے۔ بالکل۔ تے اساں چھترو واسطے کوئی کم کری سکاں۔ کم کری سکاں۔ ٹھیک۔ بہت مہربانی، بہت شکریہ جہانگیر صاحب، بہت مہربانی۔ شکریہ۔ پھر شکریہ ادا کرنے آں چوہدری شاہد اقبال پاشا نا۔ بالکل۔ جنہاں اے جیڑا نا ایفرٹ کیتی، جنہاں نا اے خرچہ ہویا، پیسے جنہاں اپنی جیب چوں دتے، جی۔ انہاں نا شکریہ ادا کرنے آں کہ انہاں نا بہت بہت شکریہ کہ ساڑے چھترو واسطے او ویلفیئر نے کم کرنے پے، جی۔ اور انشاءاللہ کرنے رہسن۔ انشاءاللہ۔ تے دوسرا جیڑا نا، اللہ تعالیٰ انہاں نے والدین کی جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے، انہاں، آمین، واسطے دعا گو آں۔ آمین۔ بہت شکریہ۔